جيب ۾ روپيو ئي ڪونهي، بک وڏي لڳي آ ۽ ان کان علاوه وري چانهه جا پئسا ئي مون وٽ ڪونهن، 20 روپيا بچيا آهن ڪلي، هاف چانهه به نه ملندو. هي ڇا آهي؟ هن ۾ خزانو ته ناهي؟ مان ڪا خزانو هجي، کولي ڏسانس ٿو. هين کلندي. هي ته وزني ٿي ويو آ، وزني ٿي ويو آ. حڪم منهنجا آقا، تون مون کي آزاد ڪيو آ، مان تنهنجو غلام آ. تون جن آ، مون کي نقصان پڄائيندين. نه منهنجا آقا، تون منهنجو آقا آهين، مان تنهنجو غلام آ. آخر مان ڪهڙو ڇا ڪارنامو ڪيو؟ منهنجا آقا، مان 10 سال کان وٺي قيد هيم، توهان اڄ مان کي آزادي ڏنو آ، مان ڏاڍو توهان کان خوش ٿيو آ. جيڪي شيء توهان کي گهرڻي آ گهرو، مان توهان کي امير ڪري ڇڏندم. ها. جي. مان کي اهڙو ڪا ايٽم ڏي جيئن مان مالو مال ٿي وڃان. جو حڪم منهنجا آقا. هي وٺو منهنجا آقا، هي جادوئي اسپري آ، هي جنهن تي هڻندوي اهو ماڻهو اتي پٿر بڻي ويندو. ٺيڪ آ، ٺيڪ آ، ان جو استعمال ائين ئي ڪرڻو آ نه اسپري سان؟ جي منهنجا آقا، هاڻي پنهنجي غلام کي اجازت ڏيو. ٺيڪ آ. ٺيڪ آ، توهان هلي پوو. جن بابا هليو ويو. هي ته مون کي وڏي ڪم جي شيء ڏيئي ويو آ. هلي ڪري ٽرائي ٿو ڪران. هاڻي مان امير ٿي ويندس. مان ته رستو ئي ڀلي ويو منهنجي جان I love you I love you I love you too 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 ها مان رستو ڀلي ويو ٻڌاء ته مان اچان نه منهنجي جان. هي ته اثر ڪري ويو وڏو. بيگ ۾ ڇا اٿس؟ لڳي ٿو ته مسافر آهن هي. موبائل ته ڇا ٻيو ڇا اٿن، پئسا به ته هوندن نه ڏوڪڙ. ٻٽو هنن کي هاڻي ٺيڪ ڪيون وڃان مان چوندو آهيان. تون موبائل کان ڏي سامان وانجو. چار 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 نڀاڳا چار هٺ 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 50 هٺ ٽڪرا موبائل جي هو نڀاڳا. جاني ڪهان مين ڪڌر چلا. اڙي ماڻهو ڇا ٿيو بيهوش پيو آ ٿيو ها. آيو هو منهنجي هيلپ ڪرڻ. سونو هار. اهو ته وڏو قيمتي آ هار. ٻيو ڇا اٿس؟ ڀاڳي وٽ موبائل به پئي آ ٽچ موبائل. اڙي مان موبائل ڪاڏي ويو؟ موبائل جي ۾ ڪون کڙو ڪاڏي سامان. چور چور بي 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 بي. اڄ مال گنج لڳو آ. ٽچ موبائل ايمان سان 4 5 هٿ لڳا آهن ٽچ موبائل ۽ پيسا ته ڳڻان ڏسان ڪيترا ٿيا آهن ڏوڪڙ. وڏي ڏوڪڙ آ. ڳڻان ٻيلي. 1 2 3 4 5 6. هيڏا پئسا ئي ڪاٿون آندا ٿي موڳا، سڄا سڃو ٽرڙ هئين، توکي چانهه جا پئسا ئي ڪونه هيا. مان وٽ وڏا پئسا آهن. اڇا. مون وٽ آئي آ جادوئي اسپري، ان سان مان مالو مال ٿيندو ويندو آهيان. اهو ڪيئن توکي آئي اسپري اها؟ اسپري مون کي جن بابا ڏني آ، جن بابا. اڇا، اهو ڪيئن وري؟ اچ توکي سمجهايان ٿو، هيڏي آ، ويهه، ويهه ٿورو ٿڌو ٿي، توکي سمجهايان ٿو، سڀ ڪجهه سمجهايان ٿو. پوء ائين اسپري ڪيئن ڪم ڪندو آ اهو؟ اسپري؟ ها. اچ توکي سمجهايان ڪيئن ڪم ڪندو آ. هتي ٿورو ڍونڍو ٿي، ٻانهن سڌيون ڪر نڀاڳا. او هين. نڀاڳو، اڙي سڃو ٽرڙ آ. موبائل به ننڍي پئي ٿس بٽڻن واري. پئسا ڪجهه ڪونهي ڪک ڪونهي. سڃا ٽر. هل موڳا نڪرڻ واري ڪر ڪٿي ڪوئي ڏسي نه وٺي. هاڻي ته گهڻا پئسا ٿي ويا آهن گنج آهن ايمان سان وڏو مزو آ جشن ٿي ويو آ. هاڻي مان ويندس دبئي. هن کي اسپري ته هنئي وڃان ها. اهو سڃو ٽرڙ آ، اهو ائين ئي چڱو آ. ان جي سزا اها ئي ڪافي آ. موڳي جي مار، خبر نه چار.